بر مایه قومی کرد زمان ناشکی و دانه تو به زمان ناشکی و دانه تو به زمان کس نبی کردن برن کس نبی کردن برن کرد جندن جند برده تاکبی آلا کردن جند برده تاکبی آلا کردن هم خوردن رنگ زور و شورشی سردکن کنادیان مدارشان سردکن کنادیان مدارشان کس نبی کردن برن کس نبی کردن برن کرد جندن جند برده تاکبی آلا کردن جند برده تاکبی آلا کردن هم خوردن مدیا و کی مصرفین دیمان و پادیمان هر اجتماع دیمان و پادیمان کرد و کردستان کس نبی کردن برن کس نبی کردن برن کرد جندن جند برده تاکبی آلا کردن جند برده تاکبی آلا کردن راوی کرد را گوی سرفی و شیران بابا خوی نشین بکن تاجی جیهان بابا خوی نشین بکن تاجی جیهان کس نبی کردن برن کس نبی کردن برن کرد جندن جند برده تاکبی آلا کردن جند برده تاکبی آلا کردن کردنون هر حاضر و آمادنه جان فدانه جان فدا هر جان فدا جان فدانه جان فدا هر جان فدا تماشاوان بیف تیوی ریبر هبون بوراید برنامه زانیار دا بناوی خواه و یکیتی آگیشتی نویسکار و روزنامه‌وان کرد لسوری و بناوی هفکار خواه نویسکار عبدالباقی حسینی هم بخیر هاتنا ودکن میوان خلقا ما ایشب هلبسوان کردستانی باران حسو باران حسو به درمافه هلبسوان مدا امه هنکی لسر جیان خبات چالاکی و کار نوین هنری راوستن ده دست پیکی دا ام به هفرا وگر باران وکی خورتکی کرد پروار رو با کش دناو هوالن خدا دهات ناسین چبرکو تم ندینن وی جدا هبون و پیشنیارن ویجی تاکو ده هلبجارتنا لیستوکو بیارین کردیجی دا چه دبون تم چالاک و آماده بون تم او چالاک و آماده بو کود زاوکتیا خدا دست به کار خواهی هنری بکر تاکو وکه شانو گرکی ده هات ناسین تبی کو تمن بچوک بو و به آلاون بر دست خدا او هوایه که لسر دپ شانوی ده خویا کرن برنگه که لستکوان خدا ده پیش به باجویا هلبسوان ما جروج آوای کردستان دست پید کرد باران حسو لگند خانمیه هاتیه دنه سال 1982 گندوی گریدای باجار درب سیه روج آوای کردستانه وی خواندن خویا سرطایی لگند کربتلی تمام کرد و پشترا بری خود ده باجار دربسیه و خواندن خویا ناوندی لورد قدینه ده سالا 1999 دا بری خدا پایتخت سوریه شامه لطاقا کردا وقت ناسین زور آوا بجیده به لشامه گلک سالان بشتاری کو من موزیک دبو و چالاکی خواه بردوام دکر نویسن شانو ستران و بدنگ خواه هست و آوازن لگل آمورا خواه تنبور بردوام دکر ده سال 2008 2009 دا باران حسو دو جاران تی بنچاف کرن جعالی رژیم عباس بتوام باری کرنا چالاکی سیاسی و قد خبونه لیتی کرن تاکو باران ده آبدارا 2011 دا بری خود ده ولات کنداوی قطر شبرکوی چاوی و چاوی دست پیکا بوهارا گلان بو
لتوای روشلاتا ناوین. د پاییزا 2013 دا باران دیسا لولات خوادگره و لدایکا خدا میوان دمک کرد مینه و بری خود ده باشور کردستان لحولیر جیه که خودگره تبی مالباتا خواه. ده هاوینا 2015 دا باران حسو بری خود ده اروپا و لدور المانیا باجار بوخمه دمینه لور بهتر دفت پیرا چید با و راستی گلک نیدیسکار استران بیجی کرد تی. باران لألمانیا گلک خباتان دکه جالی که سرانان ده بیجه و ده افرین او جالیه که ده بیجه و ده آفرین و جالیه که دن دست به نویسا کرد فیلم کردی دکه تا که ده گلک درادا کار در هنری یجی دکه لگل گچو خوتن کرد. جخوا باران به نوسا خواه ندا راوستاندن و بردوام گرناوی بنویس و هلبستن کردی دا تاکو دیگیان ویدا آفراندنا ویجا و ادبیتا رسندا تخویا کرن برنگکی جدا. آرمانج هجی برهمن چاپکری بگارا دلوین هلبست و شانا آر گلاویج تباغ 2021 استانبول ته چاپ کرنا پرتوک هرن اوینا ته هلبست و شانا آر 2023 استانبول امیجی بخیرهاتنا خواه برنگ خواب آوای خواه بخیرهاتنا وی بکن و جه پرسا خواه یکم تسبیح بکن. ما مستا دسته که تو بخیرهاتی. صافي جالك سباس ما بستريفر جالك سباس جبوكو وان دعوكر برنامج بي تي في ازيرو جالك شانازم كيف خشم وسباس لسر او هبوكين قلت خندن لسر جيانا ما تداناسين بدوستو هوالي ما بميوان حاضرية بي تي في. امجي سپاسیاتت کن کتا اریکر و خاندنامه ما و هم هیوینه تماشاوانان دمک خوش بمرا در باز بکن. ما مستا تو لگنده خانمیه لگندوارا دیره که جدایخ بویی. باندورا ویجیگه هی لسر تا دواره هلبست و بگیشتی دواره کتو مروبه که کرد به چه رنگی بود؟ به چه آوایی بود؟ شخوا جدایک بونا من گنده غنامیه گریدای باجار دربیسیه نابرا عمود و سرکانیه دیه هلبت ما مسته دیگو مرولی جدایک دبه و دیگو مرولی مزن دبه سروی آخی دوست و حوال و وندی و جیران و دوی دماغو راستی جاو دم خوش بو سالا 1982 از هاتم الدنيا پشتی محط سالیا خو و جبر بجورد مرو بیرا دنیای تشتین ویدمی باشتیم بیرا مره تاثیرا خل مکر باندورا و هبو شبرکو د گنده مده کسینگو کارن هنری دکرن پربون دنابا کوماده شخبری کوم بون دوی بتوکانیا خود من هم سترانج دقوتن وهم هلبس دقوتن هروا هلبست قوم دقوتن هلبست وان ابون من دوي دميد او امكاني الجمن نبو جوجاز بنفيسينم يعني از نقابو مياستا جوجاز بفيسي بكم لهدي امبير مزنبون يعني نابدا مزنبون او يجي جيت خاد دلي مد لكيلا خندني دمجي مد شكل ایش و آزاریم دبون شانو دهاتن پیشکش کرن گوتنین سترانا ایگو دوی دمیده جبو شورشا کرد جبو برخدانا گلی کردی گو دهاتن نویسانتن بیشن لکیلک به فلکلور هبو دیلان هبو هم سکیچن کومیک جی بکنجی هبون لیتشته گو من جی بر راستی جی دایم دبچوکانیا خودم متخواست گواز لپیش بیم یعنی نه لپیش بون گواز یعنی
سر هناك إنسان قبض كم يانجي سر كداوان نا هر متخص از هناك برهمين خود شيكم هر متخص از چما أجي نكارم شيكم دويد از پردش يام راستي ولكيلكو از وستي يعني هناكي وقت بي ليكول كيرين لسر ام بيجن هلبستا كردي ستراني كردي هبالي من تشاوا دسترين تش سترانات فيجن لكيلكو مخصص خوا فيري اموركي موسيقى بكم مطنبوراني هدي از عالمي طنبوري فيري طنبوري يجيبون لنب او رنج اكاديمي يعني يجيبوا كسايتي اخو يعني من كاري خود بيد دامشاندن باندورا و ابو دستك داين هبو راستيش دوی دمي دستك داين هبو هم جاليه بابي ميجي دستك داين هبو حز ذكر جوز هالبس تابيش مانجي از بستريم پر حز ذكر دما قو من هلبستو ستران دقوتن لكيلكو من شانو جديدتن راستي كيفا من قلك شخبات الشانو رهات دوي دراد من خص قوز وصاهنكي پرورده بفن دالي شانو ده دنافان جروبا ده دنافان كوما ده لغوري درفته قوهبون ما پرورده ستاندن ما شانو گريجي كر بوي تماني بچوك وهدي او تشت مرمزن بو يعني باندوراكي سركفتي بو ما خورد كر مكاري بو بيتر نرينن خوا بس بستران بهالبست يانجي بشانو اموي بين زمان و پشكشي گلي خو بكن باندوراكي وصابو داوي ديان بله مامستا تا زو دبش خواندن بردا و تا دست به کار کرد نچار بوی تو کار بکی بخدتی و از مونا نچاریه یه تو جه دوری خواندن کتی و تا دست به کار کرد چه باندوره لتکر دبو او تش دبو کلم لپیش گلو یان بهتر مورالکی تا چیکر کوت زارزاری یک چیکر دوتا دا کوت بردوام بکیره یا خواهی آفرینری انا هناك تشتهني بانسان تيدني دما انسان تيدني بوير تيدني ام بيجن زاروكا كي حد صالي انه طاقن دي ام بيجن تشتكش موسيقى نزانه تدبيني دنگك خوش لي لسره دستريج نوتي درناكه تدبيج عيني سولفيج خونديه وسا ام بيجن نوتي وي دجي وي دد يك تدبيني 10-12 ساليه ام بيجن طنبورك يانجي امورك موسيقى برنگك خوش بكارتينه دبگو نه اکادمی به لی خوش بکارتینه دکاره جبو هنرمندکی ساز بکه جبو هنرمندکی گودر کف سرده پیشانوی بسترین ده آلیه شانو ده لبرچاوم دبینین يعني قالك زاروكين جو مثلا بيجن دشانو ديانجي د فيلمات هناك ليستك دليزن نجيان آستكي بلند آلية خوندني دي تاكو ببن ام بيجن ليستك فاني شانو حتى جو بي قبول كرن تيكوي نافا فيلمك يانجي ريزا فيلمك يانجي كورتا فيلمك دي يانجي هر در كفسر دا بيشانو او بكي لي هر وصاب باندورك يعني آلیکی خواه گرانبونکی خواه هیه دما گو کلم شتر درد کبن بیجن بطایبت اموکی گلی کرد روشامه جیانامه هنکی زحمت بو کتیم جوانین ما دوان سالی گو ام جدایک بونه خواندنا خواه تمام کرنیان جم بیجن گهان تید آستکی بلند هبون لی پرکیم بون دهاتن جمارتن يعني جبر پی دی وین جیانی خزانیا گو گلک مالباتین کرد وکی مالباتامه مثلا فقیرتی جیان دکرن او هبو الولات ما هبو او و پیدات بو پر بوجی اجبوی جی هنکی دوی دراد از اشیام راستی يعني هناك
هناك خواستك مني دجياني هبون دالية خوندني دي قوق از بخوينم از بقيم أستكي دها بلند از كاربم دبقو أو بمر ببعالي كار بيتر هناك تشتاده لي ديساجي از وقت بيت دس قرتي بيدن نمام يعني من نودو ششاده اري سال 1996 از فيري زماني كردي بوم يعني برنجك زحمت جي راستي لي از فيري زماني كردي بوم از خل صرف سكنم حتى قوم از قيام استا من يا زماني كردي دعاليه نفيسه دعاليه خوندني دباش ببن باندورك خواه يقو هناكي تعدى دجيانا من دل من هات كرن نبر دوام كرنا مش خوندنير او هي يعني تش انسان به طبيعي او هبه لناوي معنا قومرو تسليم به يعني تسليم كاريه راقهين مرة بيجي جبركو از نقام آستكي باش تخوندني ده اف نارينين سري من دي يانجي هناك برهم دلي من دجيان دكن ازوي درناخم دبقو هناك بيش نظام تشاوا يعني افانا جركي مرو هناك كلمة كي مزن شبوكو مرو كارب نارينين خبين زمان انجي هاگر ام بيجن نفي سال بستي به انجي مثلا رحمتي باب طيار شانو گري نخوند بو بهمات کار بيجي سرانسري كردستان باب طيار رحمه خدي لبه بو كسكي خويايد ناوا كرداده يعني پشتی چونا خو بانتورکی مزن بچوناوی لوی جواکی هات کرن گو به اشیا راستی ام تفجی مخابن لی تجدید دماغو درد کت باو طیار تبگو تا يعني في انساني تام شانو گری خوندی و خلاصی کریه افجی از بدگرم نقطه خواه یکمین یاگو من دسپیک بحث کر هناك انسان هناك تجد بوان رجيان دكن يعني دماغو تشيد بوان رتشيد بوان تي خلقاندن تي دنياي اوجي اد بجم اجي يك جوان كسي جو اف هستن گوازانا بيد آخفم بيد نویسینم بینوسا گواز تبدلوینم افینا بمر دماغوز جدایک بوما او جی بمر هاتی پیدا کرن اجي لغوري دمي خوا لغوري درفتي خوا شخوا چند سال نجي ما زحمتي در باسكر زحمتي كي قالكي مازن وكو ام تبجي زانن يعني روجاواي كردستاني يعني ام بيجن سوري بقشتي روشا كردا هركس ندوري بي يعني هركس زانه دماغو يك سوري بانج روجاواي كردستاني بروشي باش دزانه بيچه هبو يعني دوان سالانه ده نزيك رژیم نزيك بوني رژیم بحث بتايبت كردار چاوا بو چرنگي بو يعني فرق وجوداهي نتخستل دماغو كرد بايا دماغو بديتات هنوسا خو تبدل بين انجي تشني داوكي جبو نتوا خوش بو قالي خوش بو جواكا خد بيجي دهمان دميد وقت بيد دست داتانين سر وتخصن يعني بدن سكناندن راوستينن يعني داوي دست كارم في بيجم جبو برساته ما مست بله جان دست به چالاکیا خواه هنری دکر بریا شانویه دست بگه دما به تمن چک بوی چاوا پیوندیا تی دست بگه به هنره ده چه بو انا دسبيكي من قلت يعني قندي قو من ليجيان ذكر بيتري خوا دنابا خباتن هنري دي جي دقرتن ام بيجن هناك جروب شانو دي جي دقرتن كوما كيما هبوي شاغي او كوما طبيعي ازي هري بچوك زاروك دنابان دبون همه مزن بون يعني تمني بابي من دبون مامي من دبون مزن بون بامريكا تبي جو امبيشن دو قالك آلياد من تش نذكر شيء شو حاضر دكم مجهدار ذكر محل ذكر يعني متخصص جهدار بكم دسبيكي من دسترا مجود جي دنجي من باش بو نخراب بو من دسترا كوميدي هر وهاد التاريخ من جروبك خوي زاروبي ما تشكربو إباري
سترا يعني جوي جروبير كسني جبات هوا أو بايا يعني شبهر كن قنداهم زانم بيشابون تشيدبون وصال مالكي كوم دبون أم بيجن كسر جو هناك تشنيوي تايبت هوا شبهر كده أم بيجن بهالبست باب ستران باب طنبور بايا تاني زمان يعني ليه قداري ذكرنا أو يجي تاني زمان وكم اني زمان يعني بتشو كان ياخذ ذناب دبوم وكم قلت قالك تشتت لي ويند بومجي يعني درفتي او ثمانية من تنبو جوجا مثلا استبلي حمدش دي شبركوس برزارو ل من قداري جي ذكر يعني دما قورولا من نباش شو مس حضرت بوم دوان كيلي كاده باندورێکی مەزن لە دکرد گۆگە ئەس جارنا مش خۆرت گوت گەرەێکی ئە زوو مەزن ببم ji بۆ گۆگەسکار بم هێنێک تشتێن گۆ ئەس دەبینم لە پێشیا من تێکردن ئەوانێ گۆ هەنێکی بەعەمر مەزن دلیزن یان ژی دەبێژن یان ژی دکن ji بۆ گۆ ئەژی کار بم بکەم یعنی حتا جارنا من نووسا ji بۆ خۆت گوت خۆسکا گۆ ئە زوو مەزن ببم لێ تەدی پشتی مەزنبوونێ مەرۆ نزانی بوو واتەیان مەزنبوونێ چی هەر گۆ مەرۆ مەزن دبوو بارێ مەرۆ گران دبوو ji ber ku em bi sat fikirin ji ber ku em zarok bûn kesên got destek didan alîkarî jî didan hebûn yani di wê demê de hebûn em bêjin Şêx Mûs hebû destek dida Mihemed Emîn hebû Salah Mihemed Emîn hebû destek dida سلمان هبو دستک ددا علی هبو دستک ددا اوانا راستی جوانی هجا هبو دستک ددان اوانا کسنی گو خودی تمام بون یعنی دوی گروپی ده دستک ددان گوت برا باران مثلا به گهدار بکه ام تخازم باران جی مشارکه بکه گوری تمنی خوی بچوب تشنی گو لگوری پیدا بهبن برا بکه راستی yani مگود جی بابی مجی رير پیشام نگرد بی عالیده yani خواست و صاحبی کیوی جهابو خواسته که کیوی جهابو گوگز دوی عالیده خو پیش خمز دوی عالیده خو خورد بکن و بوی رنگی بوی شوایم کت ناف خواتن هنریده بده هدی او جیب مرمزم بو هم جی پیرمزم بون yani. بله می‌دونم. چما سال 1999 تبری خواه دابو شامی باجار شامه چو گوهرتن ده تدا چه کرد دواره پیش و چونه هنری دا انا چونامی 99 شامی شخوا از چوم و از باورم ندمه کی درج بوم عسكر جي يعني من عسكري جي كر دو سال و نیوه خوش من پایتخت سوری الشامي من عسكري افكر لی پشتی گو من خلاص کرز هو وگریا يعني وگرا یک جاری روجاواز هو وگریا من لوی درا من خواست از ایجا خبات خوی هنری بکن بدم مشاندن و چاقه کمکه بو ناوی خوی کما راپرین بو پشتر ناوی هاد گوهرتن بو کما سرحد لوی درا ده از بومو کی برپرسیاره وی کومی وی گروپی للشامي ودهمان دميده وصا بردوام كر هما تقاربيجي حتى ادارة 1000 ويازدا لي دوان سالاده هم لكيلكا صباتي مجبو دبارة جياني ودنابا وان سالي هنريه جو درباس بو بقوشي جو ما سركبتن ودسكبتن بدس خستن ما وصا ما زحمتي جديدن شبركو تفجر لپایتخت هناك زور بو نو كريمي ما بو تفجر لپایتخت يعني تا زو اشكره دبو شبركو هر وصا تبي قلت لپایتخت ايولاتي بو مخاطبه جي سوريا دديت اللي هتم دردورة تغريب دديت يعني شبو ويجي تشكار ذكرت تتحسيا جو افكاري
يعني اشكره دبي يعني هركز تزانن هركز دبينن عالیه هنری ده باندورکی ام بیجن لشامه باندورکی باش من هات کرن عالیه هنری ده چما برکو گروپا گلوی در مبهدور کار دکر نه گروپکی نورمال بو مثلا تبچیا کوبانی کومین گود هندرید کوبانی همه جگل کوبانی جدیر که کس تید نبو تبچیا دیر که کس جعفرین تید نبو تبچیا سریکانی کس عمودت گروپی آن نبو یعنی یه باجار بخور به کاری خوراد بون و کاری خود کرد تیر دکر لی گروپا ما یا لشامه جدير كا حب كو دناب دهبون حتى تدقي سري كانيه تتي كوباني ومن بجي وهروسا حتى تدقي جعفريني يعني تكاربي جي ام بيجن نخباكي وسا خورت جي خباتن هنري فهم دكرن هبون موزسيان ما شانوگرين ما نويسكارين ما ام بيجن دنگ بيجن ما گروپێکی گەلێکی خورد بوو ساڵ ئەم دگان هەفتەی کەس ji herêmên Rojava em li hev du kom dibûn nerîn daha xurttir bû xebatê me yê hunerî daha xurttir bû li kêlekuyê me hewl dida ku em bi merkez seqafî Rûsî re bi merkez seqafî Fransî re jî hinek kara bikin duan sala de hineka destûr dan hineka destûr nedan وچاغه متکلیه خو ما خواستم به تلویزیون سوری رجی چکن لیتشته درفت گودان ما تنه گروپ کیمی زاروکا وچاغه ای گوونده مش کوبانه خواست گو گروپ آماده یش بر گود وقت کی تنگ دی یعنی گوتن ما هونه فلان روزه گرک اون حاضر بند فلان دمیده وچاغه دسته ما دی حاضر تنه مخوش کوبانه شاندن گروپ زاروکا آماده بون وچاغه yani careki men müşareke kir. Yani metxest em xebatê xwe pire bikin lê dewletê wê dixist aliyê siyasî de. Yani ji xwe binçavkirina min di cara sedemê wê ev bûn yani. Mesela nivîsên Kurdî bû, stranên Kurdî bû. Yani min behsa vê nokteyê kir ji bo ku bêfamkirin yani rewşa me li wê der bi qeysî got em xurt bûn, bi qeysî got نخباكي وسام بيجن نقان دي هابو دوي جروبي كوما سرحده لكيلكوي ما هاكو استحمتي جديدن جبو كومبونا ما للدفري ام بيجن بروفي خوبكن كاري خوبكن خباتي خوبدن مشاندن قويسي ويجي وي جوشي وي قرطبوني ما زحمتي جديدن يعني دور د شامي د راستي من قابني باش هابتن وكي كورتا فيلم من نفيساندن لي مخابن ثاني نفيسي مانه هلبس دوي دميد من نفيساندن لينا هاتن شابكرن جبركو درفت تنبو يعني بيجاري درفت تنبو قالك وكي ستران آوازي ما تشيكرن دوي شاغي دي ام بيجن جروبي ما كوما سرحات كسين جو دستران غوتن يعني او سترانانات غوتن لي درفت تنبو جو ما ام بيجن مخوشکی و صابرنگی کی اکادمی ما چاپ کروانا تبی گو امکانی ما شخصی یعنی کسایت هبون لی امکانی چاپ کرنی برنگی کی اکادمی ما نکاری بو سال هر دلی خستان ما نکاری بو چی کرایا باندورا وان حوالی می ای بمر دوی گروپی ده من گلک تشتین خوش جوان گرتن گلک جوان آنا لفدرال اوروپا جیاند کن هنک جیجی من روجابانه ام بیجن کوبانه جدیر که جعفرینه باندوره که خوی باش لمکرن بسه کس رحمه خودلوان با آنا و شهیدین جی اندامی وی گروپی بون دلوانیا خودلوان به یعنی به تواهی او گروپا ما گروپه کی ام بیجن راستی جی چاندی بو یعنی تکار بیجن نقانه بون ما تبع ما باندور لهفدو دكر تعاليه هنريد تبجي خردبون لي من يك جوان كسيقو من بردوام كر از نمام ساكنين مثلا انا كهوالي ما جوي جروبي اللي في دران الساكنين يعني بيك جاري الراوستيانه هم دنگي جاليه دنگي خود راوستيان هم بيجن جاليه نويسي خود راوستيان جاليه شانو گريا خود راوستيان بيك جاري
جارنا او مرد كان تكليه بيجي بارانيه دوام كل راستي و ام تكار خبي ببين يانجي ام بحثاوي بكن جهوالي ما يه بصالا قو ملوي درابها بدور در باسكر تيك جوان كسيب قو ام تكارن بحثاوي بكن يعني ام بيجن افي هوالي ما دمكي ما بابدور جيان كربنا انا هلبسوانكي خودي پرتوكي هلبسوانكي بدنگي خوش هلبسي خود بيجي مرود كار بيجي افينا هوالي ما يقو ام پفرد گروپكي دبون باندور اخبو سابو مامسته يعني شامل دریابون بله همینها هلبسته که اشتباه دار بکن هلبت تو آزادی تو هلبستیش مرا بخونی هم به هیوین هلبستن کتجه بهتر حزکی ویج مرا بخونی انا راستي جار هناك تشتهد بن مرود حازه يعني هناك بوير تشهد بن دنابا جواكا مرود حازه به هلبسته که ریل پیشینیه بگره بله پر دبه قالوا قيل درد كevin پر سر نقاش دبه ايگو جي فهمت كو جي فهمناك سر نقاش دكي ايگو هاي ويجيها بجي تنا بجي ما مستربر برزقريك كو دركتي ايگو هاي ويجيها بجي تنا بجي نقاش دكي ايگو سر زانه بالسر نزانه بجي نقاش دكي قوتنا شخور جي كي قدار كربي وي نقاش دكي از بچاما مراسما جوان حسن رحمه خدي لبه هنرمندێکی هێژابوو من بەریاوێ bi roja min nivîsek hazir kirim dixwest ez wê bixwînim lê rastî dema ku ez çûm ez vê jî bêjim berî gozê bixwînim min kaxeta xwe bêrîka xwe dişt min nexwet ana goz helbestê bixwînim ez dibêm wê temaşevan jî tê jî nas ku çima min nexwet divê tîpên nikilkirî tîpê hunerê bi nikilên qertelên qerût têne nikilkirin deng û reng stran û helbestan di gewriya me de sar dikin bi çirîskên ji agir hesta dax dikin bêguman çerx digere do tu bû sibe ezim çend lorîka çend helbesta çend strana çend şanoyan ez ê di nava kefenê xwe yî bixwîn de bi xwe re bibim û herim اوی چند کس لپی من ببن قهرمان سبی کو نزانن قهرمانی چیه بندا کو من ویخست بتفکا خو بنمرینن آگر بسه اندرا خوشیج گورا من هلگوین از هو کارم بدم دما من ج آخیره جواتا من با آخیره ازو آخیج هبره نیزن او ما تارو ستار کراسê nedrûtî bi ser bejna dara ku min çandî bernedin min mîna qajik di devê xwe de necûn li ser min jî xemgîn nebin li ser welatê ku bindestiyê jiyan dike xemgîn bibin kula li ser dilê kalepîrê bavê min zêde nekin çavê dayika ku darê zeytûnê bi destê xwe çandî megirînin rûpelê çîroka min bigirin îrok li vir bidawî dibe we texsîrî nekir bi xatirê me teva çîrokê bidawî bikin rûpela dawî we xwend careke din bi xatirê we ev helbest tevî min vê demê dinivîsan ji ber ku çûna hunermendê Kurd ji Herêma Efrînê Ciwan Hesen bandorekî li min kir rastî ji ber ku em hevdorê têkiliyê de bûn min ev helbestnivîsan ji bo hemû kesên ku di nava çandê di nava hunerên dixebitîn û çûn ser dilovaniya xwe wisa qalûqîlên hatin kirin em wekî civaka Kurd destpêkê ji anî ziman zanibê nizanibê naz dikin nas neke bûyer çi yê çi xwesî nêzîkî bûyerê yê çil ser bûyerê zane ji bo wî ne girîngê ya girîng û derkeve bi axivê zêdetirî wê nîne ji bo wê jî min ev diyarî wî û diyarî we teva kir rast سپاسات dikim bi rastî zanyarê Kurdistanî hunermend
جوان حسن هنرمندکی زلاله خروه خرسته دنگی وی براستی خمگینیا دارا زیتون د چاخم داگکریه کرتاس دکه شروع دکه بالکرنا وی براستی بالکرنه کی لکه آخوا شوپ آخوار سر دل هر کرده کی هستیار دانی بگومان هم دوی هر کسی دا دوی کلیه که هم دا آخوون دوی هم در باس بن سر نابیوی و دست خوشیه بدن خبات وی و خبات چی کسین میناوی دجیانا خدا بدنگ دجین و بدنگ جیجی پارد کن لی او قیرین آوانی هری زلال گمان سرنینه د چارچوبه یا هنرا کو او پیشکش دکن خویا دکه برنگکی خود نمیری جگیان ویرا و جگیان همو زانیار کردستان بله ما مستعمینه ها بین پرساخوی ادرزی دا تو دو جار هاتی بنچاف کرن سدما چالاکین سیاسی اف گرتن اف بنچاف کرن چو باندوریل سر نویسن تکر و هلوستن تا به دربار روشا سیاسی لوالید وان چاخان دا راستی دو جارم از هاتم بنچاف کرن جارا که من دریج نکرد شبر کو هجمارا کو ام گرتی گلک بونم 23 کس بون اوه چاقه دایکین ما و گلک دایکین کرد راستی دستک دان دایکین ما هاتن بردریه وی زندانی دروجان رونشتی من و هنه کسین ji Kurdên Şamê jî mudaxele kirin wê çaxê 23 ciwanên Kurd hatin girtin tenê keçek bi me rabû êdinê hemê ciwanên gênc bûn fort bûn me dirêj nekir em 3 roja 4 roja man û me berdan lê ya got min êşan bêtir cara duyemîn bû Verko cara yekemîn me ew îmza xwe avêt taahhud yanî got em îdir karekî wisa nekin ew ê tadil mikir ji ber ew pêş mikirin yanî tabî navbera her du girtina de pir dirêj bû min îmze kiribû got ez îdî karekî wisa nekim û jê pêvê min kir û min xwe neda dest yanî ez haş xwe hebûm lê di dawî de min girtin ez hatim girtin ya duyemîn him daliyê fîzîkî jî tadaxil mikir û him daliyê fikrî jî tadaxil mikir ji bo got li nivîsa min hinek tişt zêde bibe ez bêtir ji bo netewa xwe ji bo civaka Kurd ji bo zimanê Kurdî ez bêtir tê dixurt bûm yanî dijminê me rastî hov e bi çi rengî nêzîk însan dibe dema bûyî bin çav dike ew ê bandorekî xwe xurt kir di aliyê êminî netewî di aliyê nivîsê ya dinê di aliyê fîzîkî de hişt got ez tevî wê ew kêmaniyê got ez ketê me yê ji ber wan hişt got daha ez bêtir sal sermigê xwe bisekinim ji bo netewa xwe partiyê me siyasî ji xwe ez dixwazim vê bêjim ji bo hemû partiyên siyasî dema got em bêjin ciwanekî Kurd di çalakiyên siyasî de tê girtin dibi got ji sedî behsa di da bikin yan jî destekê bidin di da ka zaten di Sûriyê jî em bêjin dema got kesek dihat girtin yanî partiyên siyasî zaten nikaribûn tiştek ji bo wî kirvanaya mesela çi dikarin bikin
لي جرك ام بحثا نقطة يا بشتي برداني بكن دما قويرو تشالكوانك السياسي بين انجام بيجن نفيسكارك كرد بين تجبو في زماني جبو في چانده جبو في نتوي تاتي بن چاف کرن تدر كذا جرك نيزيك بنيان چاب نه او پر گرینگه بركو دما تتي گرتن تجبر چابوان داده کس نکارته ببینه و لسر تهمه گبتب هاتی گریدان تمینه لسر تهمه گبتب هاتی گریدان yani جی آستاته دوی عالی ده چه بو بجن توسای کی خورد بو قلب عادت کر هر کسی تناز دکر گوتنا تا لیدهات گهدار کرن دما گو مثلا تبیجه امیرابن چالاکی که لدارخن قل پشته بسکنه يعني او جي هي او جي حساب دكن لي بشتي برداني وكي خودي دركتن تني يعني ام بيجن يعني تبالا خو بدين تتيقرتن تكسينا عايشيني كسبتنا عايشه كجي بيتنا يقرتن لدما تتي بردان يجي اوش تترسن بارتيه تش تترسن طبعا شماش تترسن هر یک نرینه خود بیشه هر یک نرینه خود دین زمان اینک بیشه دبگو ماچاوا درکت یعنی جی لسر چه اساسی درکت تزانی اینکی مجار نوسا چه دبن لبیمره مخابن جواکا مابن پارتیه مجی کاربیجه سری سدی حشته وها نزیک دبن بی شوای نزیک دبن بی رنگی نزیک دبن پشتی گوز هاتن بردان يعني ام بيجن وكي چونو هاتن وكي لي برسين من ندي يعني كيم بو دبگو جارك ددا و جي بيت هات قد كرن هات سكناندن افهم جمر بو درسك واس قاربم بيتر جي بيدا بكم واس قاربم بيتر لسر خوب سكنم و ولات باريزي و ونتو حزي ندر يا ام بيجن كسكي گوهينا بيجمر بيجي گركي تو وساج ولاتي حاج بكن اجي خود كارم يعني دنيفي ساخد اس خود كارم د هسته خود د تفگر خود اس خود كارم يعني وكي بارتي كي از بخبتم بو جواكا خو چاو وكي بارتي كي بخبتم دما گو نويسه من بكب خدمتا جواكا من دما گو دنگي من بكب خدمتا جواكا من دما گو سازا من بكب خدمتا جواكا من دما گو شانويا من بكب خدمتا جواكا من وچاغ اجي وكي بارتي كي سياسي تخبتم كار دكم ها اجا مشكلة ما برزقريكا ما ام وكي جواكا كرد وبلكي بصداج جوانين وكي من پشتی بنچاف کرنه پشتی گوهاتن بردان او سامان يعني وكي من كس نزيكي وانا بو كسي خو نزيكي وانا كر لي پشتی گوز هاتم از جهندره سوري دركتم لقطر من تفقر كر و چاغش خو دسبيكا شورش بود هندره سوري ده وكي جواكا كرجي حاضرية خود كر کو هزاكي خوشك اوجي حاضر بعماده بن لوي درا جارا يكمين هندره قطر ده وكي ام بيجن جواكا كرد هندره قطر ده يا جوان اني سرهب از يك جوا كسابم دبگو گله کس جوان دي فيديو ببينه از في اشكره دبيجم حتى جو ما مبلغ مزنجي تعالي مادي ده وشاغي مدا هدو وكي جواكا كردلوي درال ومشان هريما عفريني او شاغي يقول سر آليه ام بيجن ابوري تسكني دكتور مزكين بونابيوي اسبير كتم تيكي ديده من الورجي من خاصة تشتكي بو جواكا خو بكم يعني مقوتا زي بكم قرك ناكز نيش كسي بستينم ام جواكن ام خوبتن سرابدو قالي ما روشاواي كرساني دروشكي نباش دروازبه ام چمام نكار چمام دستك نادن يعني من رولك يوساج لوي دراليس قالك جوان كسانا لاوروباني وقالك جين لجيه خونه حتى نهاجي جارنا قام بهدور داخبن ام بحسابي نقطه يمكن جبركو تمام چون بريامجي وكي جواكا كرد لقطر هبو ام بيجن
هم مالباتی جهابون هم کسایت جهابون لکارێکی وسا گۆمە نەکرد بوو گۆمە قەت نەکردی یعنی دەما من خست بۆ مانتۆپی هەردوو بکن ji بۆ civaka xwe karekî bikin hatin ser hevdû têpxweşî jî hatin ji bo wê jî yani herkes dikare bike dema got tu dilxwaz bi ji bo civaka xwe dikare bike ne gerek got tu nav partîkî siyasî de bi lê nayê wê wateya got tu destek jî nedê yani him tadê neke û destekê jî bide lê heger tu serê xwe ji tu bixwaz ji bo civaka xwe ji bo zimanê xwe ji bo çanda xwe bike tu dikare bike lê hinekî tê dûrî gelek mesela mesela bêjin meselê ragihandinî tê dûrî wê be meselê televîzyona tê dûrî wê be meselê çalakiya wekî resmiyet em bêjin partiyê me dema li Ewropa çê bikin bişînin dûte tê dûrî wê be yani hinekî evêna heye yani li vê derana em vê jiyan dikin ji bo wê jî ez ji bo her kesî dibêjim dema got tu netewhez bi dema got tu bixwaze wekî em bêjin peyakî welat parê ji bo civaka xwe bike tu dikare her bi çi şêwayî bi tu dikare bike ji bo wê jî dema goz hatin berdan pirsîn qet nehat kirin lê min xebatê xwe berdewam kir min kes jî neêşand û li Ewropa dîsa ew xebat hatino kirin min dîsa xebatekî baş jî di aliyê siyasî di li vê dera kir heta bixweşî 3 sala 4 sala jê pê de min got ez ê xebatê xwe hunerî bikim û xwedê dipêşxim hinek nivîsê min hene gerekî ez wan çap bikim û ez bi hewcetî hinekî dûrbûna meselê siyasî bûm gog ez xwe dûr bikim heta gog ez karibim hinek berhemê xwe çap bikim مامۆستا وەکتێ زانین تۆ هەلبەستێ سیاسی jî dinivîsînî em hez dikin helbesteke te siyasî guhdar bikin helbestê tu têda navdarî tu têda em bêjin gelek pirsîn xwe re anî rastî tale baş Kurdistanî ve ji dengê televîzyon Kurdistanî ve bihêna mirinê tê evana bandorek xwe baş kirin bes rastî min ew ez bawerim rastî tale vayî nav destê min deyî belê belê em hez dikin tu bi wê rihê bixwînî wê rihê hanî ku tu pê hatî naskirin rastî tale ji xwe min him bi deng û mûzîkekî xweş tomar kiriye hemî hûn wekî hemî guhdar kir rastî xweş bû ev klîp û Bey. rastî hêja bû mirov yani ji wan klîpên hanî navdarin rastî kesekî vê ser pê hatiye li Rojava pêk nanî ji birî em bêjin Ferhadê Merdê wî klîp hene û li Başûrê Kurdistanê jî yek navê wî paşnavê wî Zîbarî ye erê ew ê estran helbesta wî ser şengal dewlet me divê dewlet bi rengekî xweş tê dibêje bel ser îzîdxanê jî dibêje û ser dema referandûmê dibêje û em bêjin bi rengekî xweş dibêje rastî başûr navdar e yani em bêjin canet dibêjin tenê kesê hunermend karin klîpa çêkin na helbestvan jî karin çêkin bawer bin wê xweş jî wê çêkin gerger çêkin jî wê xweş çêkin ne tenê yani ne tenê em bê rast e xelk guhdar dike stranan stran nêzî her kesî ye bêtir ye helbestê helbest berketinek jêra divê jî hatîbûnek jêra dibe lêger helbestvan dema yê dema xwe be bi rastî karê helbesta xwe bi rengekî rengan derxîne meydanê nema ew helbestan nema di zindanê rûpelan da bimîne ji ber helbest bi xwe weke Nîzar Qebanî dibêje dibe ew gotareke em pêşkêşî kesên dorxwe dikin yani têwateye ku bi deng ve helbest wek huner bi deng ve bi xwendin ve girêdaye ne tenê ku bimîne di çarçoveyê rûpelên pirtûkan de bel rast belê ez ê rastî tale bixwînim dibêje min dî gwazazat û serbestim gotina xwe li zimanê min gerandî min ew digot
بيز بترسم آنجي لپشت خو بنرم من دب داگر کو از وان گوتنا جده خو باویجم لی من چاوی خو بکر گو خونه از تیر رزق داگرتی جرونی هیز نانه لبر من جگنمی ولاتی من آبا کشین وکه لهیت بر من را دبوری من خواست از تاسا خواهده داکم و بسر گوری آخوی آزوهاده بردم لی من چاوی خو بکر گو خونه من دید گواز باوم یارا من چاورش و بجنزرا و زاروکا من بدو کزیزره من او لبر سنگ خواه حمیز و بهم دکر لی من چاوی خو بکر گو خونه من دید گوالات من جدزا آزاد بویه بوهاراوی جدا بویه و کهوی مالک لی آوا کریه هر چار برا مال خود سر هر دبردانه هیزا من خدا بن من و من جعرده را کر گو از جی مال خود سر مال وان دبردم لی من چاوی خو بکر گو خونه من دید دایک دلشاد بون نمالوریک لسر شهیداد گوتن گوری وان جگولا خملی بون هرسا کفرات خوب دلی من وجی گرت من جی خود کو از وان را شاهی بگرینم من دست خواهد سازا خواه و از چند ستران آشوان را بیجم لی من چاوی خو بکر گو خونه من دید گو از زاواکم نزانم لهوليري يانجي لآمد لقامشلو يانجي مهابات لعفرين يانجي لكوباني لأورمية يانجي لدهوكي لسردنجي كليليا من خواستكو السرقوفندية بقرينم لمن شاوي خو بكر قو خونة لجواتا بابو كالا دبوم ميبان وان تني يك آلهبو قال آوان کرمانجی بو جلو برگ هیز آوان یک بو من جی خواستگو از قهرمانک بم مل بمل لگلوان بم لمن چاوی خو بکر گو خونه جیان تبل مبو خون باری گران وستان دیمل یک زیده دبه و ده جمع دبن قربان نجنها به ابویا 1000 سال دجمنه لی پر زوره گو برال تد بهار و باران جیب الوست آنی زمان لی من نباوره گوی بسری مده هر خوار امانه کلی خونی خواه اب ایش بمره بویا حوال لی از بترسم که اب جی بوه مینا خونا هان بله هجا چما هلبسوان بد خوزایا خدا نیزی رشبینیه یا بهتری گشبینیه چما بهتر ام وک هلبسوان بحثا خمگینیه دکن بحثا رشبینیه و بهیویه دکن گلو چما ام بهتر رشبینن ام نه گشبینن تجار با پرساش خاکری انا من شخكري ومن برسباويش دايفة بله مثلا از بيجم برهمي من هستي شوتي نهجياي دستي من هين امزاج نكريه روز بس خيره بقى طبعا دوي برهمي ده سدو ده البست هنا بله افسدو ده البست لسر ولات دي لسر دايكي هي لسر ياري هي لسر سر شهيدة هي لسر گرک هریمن گو ام بیجن دوان سال داوید جبر کو پر دناف شرط و مرجن زور و زحمت درواز بون وکی عفرین کوبانه ام بیجن گری سپی سری کانیه لسر وانجی هیه و هروها لسر هولیر و آمد و مهابات و گلک هریمن کردستانی ما مستستمید بیجم دما گو ام دما خوندنی کو ام تمی خمگینی خطینن زمان شبر کو ام نه آزاد ام دگلت تشتی خود نه آزاد نه تنی دولات خود اتانها وکی نویسکارین کرد به زمان خوشید نه آزاد و افراستیک گرکی اف مجارکی نقاشه بله ليه دمكي دريجر لازم يعني شو مشكلة هي ده هالبستكي خودش بو هالبستكي من يوتيوب من هاد قرتو تمام هالبستكي
جه 3 دقیقه و 6 ثانیه 3 دقیقه و 30 ثانیه بهتر هی 3 دقیقه و 30 ثانیه کار بیجه اول بسته یعنی 3 دقیقه 3 دا آخرم از بحثا مجاره کیدکم اد بیجم یاجوج و ماجوج جورکن آتا بافهارن دبخوین چیچکن مغول جبن سرگوین آنادول سر خواه ددن وی جاره تخوازن کردا بساغی بشوتینن وی جاره دخوازن نه صلاح الدین کیدن نه لیلای کدن نه جی قاضی محمد کیدن لکردستان جیان که و هر وساس پیدتیم بحثا بدنگیا گلی مل باکوری کردستان کم هاگر کی گوهم بدنگ بمینن و کلا مردین یاجوج و ماجوج آن را بیلین به و دریاوانش جور کاره بکورم به بجاره تخوازن مها با دسوکا سرپیلا ده دبن پازارا ده بفروشن و هینجی کفن جینا امینی شله بجاره تخوازن روک قامش لو بخوینش اوینه بشون بجاره تخوازن لکلا هولی ری بپاشا بن کرداش خواره بغلام کن اصفان حمیدینیم زمان بداوید ادبیجم تر گران لبر درین جمنو تا ناپرسن تکیین و منو تا بشوتینن بریا ناز بکت کریک هی بی جاره تنی کرد با لی کردستانی با نه برزانی با نه جاپوچی با تنی کردستانی با زارو که نهینی فیری فلسفه پارتیتیه نبونه ما چه مشکله هفه گوتنی هی یعنی اف گوتن مشکلات کی هی خبره که براستیل جم ام بیجن وک جواکا کرد ام هین وک ام بیجن تئوریه کنه تو پروری جی خوا هندری ما نگرتی ام بیجن ده هزرن ما نگرتی پارتی حزی بهتر او برزد جیانا مده او ناو نیشانا زراو نویساندیه کو او هیرو خود بینه سرکش آن پارزوان نتو پروریه هلبت وان به پرسنتایان او هلبستا بخواجی دخوازه او پردا قایم یه بوا کلم لپیش مرو راستیه دخوازه هلبستا تا وی پردیج جهوله راکه اف جی بخوا رکبریه که هم بر پارتی حزان و تیگه ها پارتی حزیه اش بر ایرو او ناب نیشان دیمن بخوا نویساندنه و سرکش دیمن ها کردی بگیشتینه ما مستا بنرین تا هلبستا سیاسی دما خواه کمروف هلبستا سیاسی گرینگیا خواه چیش بوده وش بود جواب نرین تا ما مستا من تنی یعنی چما مشته پرسی تنی مشته پرسی یعنی اف گوتن پرزگره که خواهی آننا یعنی مثلا ام بیجن تشتکی نباشته ده هی مثلا ام بیجن ازوتا ما مستریبر ولا میوه جاری کردستانی بین او پارتین سیاسی کاری خود کن ساعت آوان خوش بین منه گوتی برا نبین ما گوتی برا آوان بین نوه جاره دوه ام هر جاره کردستانی بین تبی که ام دنا پارتی خوشی دابن دوه ام کردستانی بین دوه ام برجواندی کردستانی بدن پیش نه یا پارتی حزیه ام برجواندی دراوی انگریدای به دستلابداریه و زورنگا روسیا گلک تشتهی جواکاتت خوازوی بیج لکید کاروی بیج هلبستانك دبستان دنویساندن او دکاره ایرو امبیجن و رامان جواکی ساغلم یه روناکبیر گشه پیدانه که جرا چه که
تونێوێ خورد بکە ناو جڤاکێدا کو ئەم کارە بە نعم. هێزەکە ڕووناکبیر نەل دژ نەل نعم. رەخ کێلەک كيلكوي تەبگەرا سیاسیدا ببینن جبوكو از مجارة خود تمام بكم بەێ جواكاته دما قلت خوكي نويسكار دبينه انجي از خوكي نويسكار دبينم هناك تدوية جواكاته بهناك تشتين قلت بيجي هي جبويجي قلت عني زمان لكيلكوي كاري سياسي خباطة سياسي بركو السياسة مدار نامياته برنگك سياسي دقينه ام بيجن هگر دقينه جواكا خو هگر دقينه قلي جهاني برنگك سياسي دقينه جغرافيا تاما ابي ام بيجن زماني ما بفيرنگي ام هاقوي سنة ام بدوية ما بفيهي حتى قوك ام وكي في جواك ام لفي جهاني كاربن جيان بكن لأني فيسكار او بخش بو جواكا خويه بشتري بينا مياقو جواكا وي تخواز بكيني تخواز بيجو بي بآخره بارتين سياسي بگين هاد يكيتيا كرد خورتر بكي بيقل هاد ام بيجن دماغو شربي ام تبد اوكي دبن دماغو ام بيجن بويرك چيبه ام تبل پشتيبن و بيرابن جواكاتا تخوازوي بيجي كي بيجي ايه هالبسفان دبيجي ايه هالبسفان دما فينا ميد بيجي نجبوكو ام بيجن ام بارتي خو بالا درخن يانجي سياسة مدارة بالا درخن يانجي نا انا يا قشاش بام بيجن شاشة يا قشاش بام بيجن شاشة ما قو ام نبيجن شاشة وكي بشاشة ما يكي ام بيجن يكي افريقي زماني كردي نزان حتى قو بيجمر بيج ولا ابينا افشاشي كريه جبو بيجي لما قشاش به ام بيجن شاشة لبرنگكي اكاديمي اگر هالبسوان به هالبستا خود بيني زمان نبشي واكي قو نحس كرن بشي واكي قو بيحس كرن بيجي ام بيجن يني بيسكار بينوسا خود دما قو بكار بيني برنگكي وسا اكاديمي برنگكي ام بيجن وسا خوش بي هم بي قهدار كرن هم بي حس كرن هم بي فهم كرن يعني بيرنگي بيني زمان يبو يجي دما قوانبان ايشو آزارا ده هالبستي خودتين زمان يك مقود ام نا آزاتن ام وك نويسكارين كرجي راستيجي تبيجي سري صدي صد ام دزماني خوده مثلا جبو جباكا خود آزاد بن او جينيني تباور دكيكالك تشتان مرو تخواز مرو بنويسين لي مرو تسكن مرونان ويسيني مرونان ويسيني يعني چما مرونان ويسيني نجبر قو خرابن وي جواكا تبيشين يانجي وي امبيجن بارتي سياسي بيشين يانجي وانا محمد نافا بارتي ادمانه هم ياجي ما سياسات كريه وهم جروشا سياسي نزيكن ودي ساجي هر يك جمع مثلا بيجن دعالي كي مثلا جبونك بارتيين ما يكر دستك دانه وحتى هاج دستك يددن ابتشكي نورمال جبر قو جواكا مي بارتي منه يعني نظام قفقاسيا نهاتن يعني ما كردستانينه اگر بيجن لباكور بالباشور بالروجافا بالروجلات بارتي ماني كردينه هرسامت ناف دي جي بگرن ليه جارنا امبان اشادما قو امتينين زمان امش بارتي خورشيد بيجن هنجي قهدار بكن هنجي قهدار بكن بنا قلي وچت خوازن بنا ام بيجن جواكا وچت خوازه واستا كيفي جواكي چيه يعني مثلا تبيجمي سياسة مداركي كرد تقارف بگين جواكا كرد بگشتي ودردي وإيش وعذاري وقداري بكونيني چه نبوي يعني تنين تزاني دبقو مثلا ام بيجن دريا سترانه كيري دريا هلبسته كيري دريا نفيسه كيري دبقو بگيجي تزاني دبقو بگيجي اجبو يجي همان دميده ام مجبوري وين يجي قوغان بكن ام مجبوري وين قوغان بكن وقو چاوا دما قوام تنجم هبدو وام بيجن ايرو هالبسفان هاتن الجم هبدو بردو كامل خوندنه
خوازم برنگێکی هاواڵتی برنگێکی براتی برنگێکی ئەم بێژن ئەکادمی خوازم رەخنەنی وان هەیە چ مشکلە هەیەیانی زاتن گەرەکی ئەو بێژن گەرەکی ڕێبەر بێژێ گەرەکی برایم گابان بێژێ گەرەکی عزیز خەمجبین بێژێ گەرەکی ئەم بێژن ینی سیماب عفرین بێژێ ینی گەرەک بانا بێژن ژبەر ئەو ینی کارێوان خەباتێوانێ ئێدەما گۆ بێژن و ئەژی خۆ عاجز بکن دێمەکی پرسگرێکێکی مەزنە دێمەکی ئەز ناخوازم سەر خۆ بسەکنم دێمەکی ئەس بخۆ نەماتخوازم داوام بکەم نویسێ و دناوا civakê çênavê mero bêje yanî meselen mero yekî bê minnet bike bêje ez ne hewcetî rexnê te min min rexne nekin ez tam xwe têr kiriye zane me ji bo min ne muhim me yek di dost sê carek di dost sê ew çaxê ew komcivînên got beşdar dibûn ew kesên got te xwe digihandwan hêdî hêdî wê ji te dûr kevin ji bo wê jî nivîskar helbestvan hunermend ew mirêka civaka xwenî ya got civaka wî xwe baş tê dibîne dema goj hevdûketî vê an jî derizandî an jî şikestî vê yan wê guhekî xwe bibîn yan wê çavekî xwe bibîn yan wê alîkê rûyê xwe bibîn kamil xwe nabînin ji bo wê jî em êş û azarê vî gelî kom dikin diriya helbestekê re em dixwazin bigînin parkê xwe siyasî ne em bêjin daxwaza me xwesteka me ev yekîtî li dar kevin îd ev nakokî ji nava Kurda rabin herkes dixwaze got nakokî rabin ji wê ortê ev civakî jê jiyan bikin sed sala bîst û yekê de ne ev Kurd jî jiyan bikin wek hemû gelan ev Kurd jî karibin bi zimanê xwe biaxivin wek hemû gelan mesela me ne di alekê de yê ne di şexsekî de yê ne di kesayetiyekî de yê Kurdistan hatiye asêkirin ev welatekê milleteke em giyan 6 milyon insan belkî bêtir jî ji mafê me yê goge em bêjin em wekî Kurd gerek em jiyan bikin ji bo wê jî carna hinek tişt hene em di nivîsê xwe diwêtînin ziman birengekî edebî got bigên partiyê me ew jî guhdar bikin em bihêvînin û em karibin bibin alîkî nêzîkbûna civaka Kurd jî heye بله مامۆستا تو پشتی کو شورشên Buhara Erebî dest pê kirin di 2011 tu çûyî Qeterê li wê derê te çawa mera ezbûna penaberiya xwe yekem qalê bike yanî çawa bû te çawa ew der dît yanî ji bo te çi penaberiyê bû ana ji bo kesayetiya min rastî ji biçûkanî de hêviyê min got ez bigerim derkevim yani ez bibînim ez naz bikim yani ev hebûn her wisa kesên derdora min jî hemû vê dizanin malbata min jî vê dizanin bavê min jî vê baş dizane got xwestekê min ez derkevim bibînim li Qeterê jî piştra hatiye Almanya yani van penaberbûnan van guhartinên cîgehê bêguman tiştin baş didine mirov tiştin afirandin asta afirandinê jî mirov jî jî wilo bilind dikin yani ji hevdû cuda dikin ji me re tu hilkirî behsa ezmûna xatû û penaberiyê Hat min got ji nod û niha dest çûm Şamê Şam jî derya bû li wê dera min çend salê xwe li wê dera derbas kir di destpêka 2011 adara wê de xwe ji mêjî jî miqediman dibû got ez derkevim lê eynê di wê demê de fîza ji bo min hat li Qeter min çend salî xwe ji derbas kir yanî min civakekî nihîdî civakekî çawa min nihîdî civakekî tu karî bêjî yanî temamî rojhilata nabîn em bêjin hindî bi hemû rengên xwe me civakek li wê deratî me erf û adatê wan nêzîkbûnê wan ji hev nêzîkbûnê wan ji civaka derdora wan çawa jiyan dikin di aliyê olî de olê wan çinê em bêjin
يعني دما تدخيني نوا قلت تبجعب دبيني يانجي تبيرج ياندك يعني جوداهي كيوي هي دما قلت الفيلم كي قدرت كنوا قو تساكني بدما قو او فيلم تشيكرن يعني هناك جوداهي خواي تايبت من يك خواي لو درا ام بيجن جواكا فلبيني نيبالي ام بيجن باكستاني وهروسا قالك جواكين دنجي لو درا جبركو ولات پر بچوبو همه کس نزیک بون جهب يعني ناور تو دبون بهدور لکاربون بهدور دانو دستندن بهدور لگلک دامان بهدور دخوارن باندورا ويتشوني لقطر باندورا ويلمن باندورا كي باش بو خوش بو لوي دراش فا سترانا قو أجبوي بيترهاتن إيشاندن إيدي بس إنسان لو بري تاني وكي بدنك هبو بناوي من لوي درا من كر فيديو كليب لقطر ده 1011 هناك خورتن كرد تلفزيون نوي درا دعالية كاميرا كار دكرن چند سال به در مایی؟ از ما بحياة 1013 داوياوي بله 2 سال تو مایی باش 2 سال آري يعني 2 سال بيتر ملوي درا جارا يكمين كليبي خو من تشيكر كليبي من هات بلاف كرن سترانا ايدي بس انسان مانا گناه تينا كشتن ميرو جنو صارو كنا بيچكن بدو زمان ابو هم عربي هم كردي عيني ديسا في شيواي يعني هالبس من او تشيكر ومن او بلاكر ام بيجن لو درا من بحث كرد قوتني خدي جبو جواكا خوجي ما هناك تشتكرن دماغو ام وگرن راستی دماغو از وگریم روجاوا مگوت از نما درد کبم روجاوا يعني خوشيا من هات مگوت از نما درد کبم از الفيدرا گو کسکار بم دبارا جانا خو بکم از الفيدرا خبات خوی هنری بردوام بکم يعني بشوفينم و از برتوكا چاب بكم و از ملبس خو چاب بكم و بلكي اسكار بم بهتر يعني نه موزیک از دوری موزیکی کتم بیک جاری وكي سترام بيج وكي نظام تشي مقود ازيد عالية شانو دي بلكي ام كاربن تشنا بكن نعم مخاص از بحث هذا مجاري بكم اشتغل نها بيج انت هلبس نویسان سترانجي تا قوت و تشانو يدا و تواري ده هنريا سينمائي جي تا کار بكن يعني انت چاوا قاري نابرا وان پرگال هنري هستنگيه چه بگي ابخوا زحمتي فرن ما مسته يعني مثلا ام بيجن جارنا هالبستكي من نيفتشي نيفتشي يعني انا جازينا هول ددم قوغاز كاري شانو غري ام بيجنان جريزا فيلم وكي من كان خلق ليفر تشيكرن بناوي خنسي وعدلي من تشيكرن لفيدرا وباش بلابو يعني ام بيجن تماشاواني ويجي باش شيبو ديسا هول ددم زحمتي تشن مثلا ام بيجن هالبستكي تاني تشي هي تشتك هاد بيراتا عالية ام بيجن وكي خلقك جريزة فيلمكي عنجي مثلا وكي ريزة فيلمكي تسريد داي تتخازوي تمام بك بدرجة بردت ودقرت فيدن في سيني زحمتي خو هي ام بيجن انا وكي باران جبوغو شانو غريه بخو بك او هيفي نما لجبوغو شانو بن سين هي يعني وقو جبوغو قاز بليزم نما لجبوغو قاز بن سينم هي او هي و كان يجي بيدا دبي ليقو ازدر كم ام بيجن از بخوا رولكي شانو بليزم او من سرق عابد تتشتني من واندا عالي لكيلك افان كاري قو قاز دكم مثلا بشتي قو من قرقاق عمليات كر استراني قو قاز بيجم از نما كارم بيجم يعني او علامات نقول من جد استرا ازويدي ايدي نمات كارم بستريم من او دا عالي يعني تاني ما سازا من قو اشبوكوا جارنا ساز بكم از شخور لخوا قداريك من خوا بير حد بكم وكي شانو قريه ازراب مجاز انا بيجم ازي بكم نا
ازوی من آنی زمان از نمات کارموی بکم نجبر کو از این کاربم دبگو پرورده لازم به از دیسا کاربم هنک تشجم خوبه گرینم چاوا بکنم چاوا بگریم چاوا کاربم بتا بدم فهم کرن گوز عاجزن بی گوگ از باخرم چاوا از بیرم تبکن بی گوگ از باخرم اوانا پروردن شانویه شانوگریه لی وکی خواسته گوگ از بنویسینم هی yani ez dixwazim hem helbest hem şano ez binivîsînim li kêlek hevdû ez wê berdewam bikim li îje di aliyê nivîsa şano dijî hîna yani hîna dibêje serê sedî sed ez bêjim tam ez ê vê heyvê xwevala bikim ji bo goga şano binivîsînim ew nîne ji ber ku şano di nava me de nîne yani di nav civaka Kurd şano nîne yani tu lê bigerin şano nîne dibi ku şanoger hene lê ama şano nîne ev jî mixabin pirgirêkekî gelekî mezin e beşekî xurt em bêjin ji bilî ev tiştên guana li ser TikTokê tên kirin û hinek ciwanên me hinek meqata çê dikin û tişnî komîk û tişnî nizanim çi ew tiştekî din e lê dema ez behsa şano dikim ez behsa şano dikim got di derbasî sînema bibe derya wê re di derbasî rêzefilmên mezin bibe di derbasî kurtefilma bibe ji ber ku ew deriyê yekemîn e yê got hêlit di derbasî sînema bibe di derbasî rêzefilma bibe di şanonekê tê çawa derbas bibêjî ev jî di nav me Kurda di rastiyênekî zor e mixabin em bêhêvîn got di demê pêş de wekî civaka Kurd li ser vê jî bisekinin û evsazî û dezgehên gona bifekirinin hinekî di vî aliyê de bixebitin yani aliyê şano xurt bikin û hêviyê min xwestekên min hene li kêleka helbestê got ez karibim şano binivîsînim lê şano bibe şano di nava civaka me de yani bêkirin Belê mamosta tenha sê pirtûkên te hene çi taybetmendiyan çi bîngeh hene li ser bîngeha wê yanî tu helbestê xwe avaz dikî çi taybetmendî hene di helbestê te de li ser wan dinivîsînî an mijarin ku tu bêtir fêva girêdayê li helbestê xwe de çi ne ez dikarim nuqtakê bînim ziman yani ana ji lêkolîna me re helbest e yani mesela ez bêjim te li ber televîzyonê bûm li Serwar TV bernamek derketibû dayîkek emir mezin ya min got kal vê dayîkê guhdar bikim cilûbergê xwe yê gelê me Ezîdî bû lê bû behsa çîroka xwe dikir dema da yani dema awana derbasî şengalê bû belkî ji bo bernameyê min naxwazim binav bikim ew dayîk bi dilekî şewat dibêje 33 kes ji malbata min zarokê min û zariyê min şehîd ketinin dezanî jê dipirsê dibêje wala zarokê te bedew bûn dibe erê wala zarokê min bedew bûn zarokê min bedew bû pêrê digirî min hema dîrekmen bername xelas bû min nivîsan dayîka şemê min nivîsan û min dayîka şemê behsa vê helbestê ji me re bibêjî lê em ê vê helbestê bernama xwe dawî bikin berê wa helbesta te yê dawî em ê ew bikin berî ku tu vê helbestê bixwînî tiştek cem te heye tu bibêjî ji me re nameyek te heye nameya min em bêhêvîn û got helbesta Kurdî bêtir li ser bê sekinandin di aliyê elamî de yani bawer bike ku nev derfetên guana di nav destê me de baya wê sêr bê helbestvanên Kurd wendavana nivîskarên Kurd wê wendavana nexuyavana bawer bike kesî baran jî nas nedikir kesî rêber jî nas nedikir ê ku nas kirbana wê çarçoveyekî pir teng deva wê bi hatana naskirin ji bo wê jî hêviya me ew û helbesta Kurdî bi wekî stranê di nav civaka me de bê xwendin bê guhdarkirin
هەلبەستوان بتەنا خۆ نەمینێ دەستێک بێداین ینی ئەم بێژن عالیە تلڤیزیۆنێ مە بتایبەت دەستێک بێداین دوی عالی دێ بەرنامەنی گۆ ڕاستیژی چاندی بن بێ چێکردن ji بۆ چاندا کوردی ji بۆ هەلبەستێ بتایبەت ینی ئەم بێژن ینی دەما گۆز هەرم بەرنامێ ez nas dikim ez çûmê bernamekî goz helbestê û pirsên helbestê ji min têkirin ez bixwînim em bêjin li ser ekranê me yê televîzyonê me Kurdî ez dibêjim yanî min tevlî mijarnî din nekin siyasî û nizanim çi ew ew min tenê ji bo helbestê bihêlin xwesteka min ev e û spasiya we dikim got we bikir mêvanê Peyv TV îro ez gelekî tê xweşim mamoste û hêviya serkeftinê ji bo we teva jî dixwazim û dikim Sabî em her wiha hêviya serkeftinê ji te re dikin ji te re dikin û çi Kurdekî dilxwazê zanînê afirandinê ye helbet em gihan dawiya vê xelekê em ê bi helbesta bi dawî helbestekê ji aliyê helbestvanê me yê Kurdistanî baran histo em ê bernama xwedawî bikin heta xelekeke din bimînin xêr û xweşiyê da şev baş Dayika Şemê birîn li me çavekirîne mîkutê zordaran dilê me hêraye mîna bêjingê nema xwîniyê hildigire herkes digirî hêsir şore reng ji av e tenê çavê me hêsiran ji xwîniyê dibarîne megirî dayika Şemê megirî ez zanim zarokê te bedew bûn ka em jî vê birînê bi te re parve bikin gelek dayikên wekî te li Efrînê serê kaniyê girê spî mîna te xwe bi xwîna vê birînê şiştin dema tu Kurd be her navî li te dikin her birînê li bejna te dikin her xakê li te dorpêş dikin di nava ola de te li hev parve dikin jiyanê ji bo te tarî dikin erê birînê zarokê min bedew bûn dilê min ji bejna wan re lê dida gul û xema ez pîr kirim gul û xema ez pîr kirim hêsirê çava ez kor kirim ey birînê hêsirê çava ez kor kirim